ሰላም ከመይ ትኾኑ ክቡራት ተኸታተልቲ ሲኤም ኤክስትራ ሾው ዕለታዊ ዜና ስፖርት ሒዝና ልኩም ቀሪብና ኣለና ንምክትታልኩም ብኽብሪ ንዕድም። ሰላም ከመይ ትኾኑ ክቡራት ተኸታተልቲ ሲኤም ኤክስትራ ሾው ዕለታዊ ዜና ስፖርት ሒዝና ልኩም ቀሪብና ኣለና ንምክትታልኩም ብኽብሪ ንዕድም። ሰንበት ብዒሳን ሰሰን ልካቲት ብናይ ቅድመ ምጅማር መድረኻት ብናይ ፕሮሎግ ውድድር ዝፈለመ ዙር ሩዋንዳ ዞን 24 ልካቲት ብቀዳይ መድረኹ መገርጆ ከፊቱ ኣብዛ ቀዳሚት መድረኽ ድማ ተቀዳደምቲ ካብ ሩኮሞ ተበጊሶም ኣብ ከያምዛ ዝተዛዘመት 157.8 ኪሎ ሜትር ዝርሕቀታ ውድድሮም ኣካይዶም ዕውት ናይ ፕሮሎግ ውድድር ቤልጅማዊ ኣልዶ ታይልዮ መሪሕነት ዙር ሩዋንዳ ተረኪቡ ናብዛ መድረኽ ዝኣተወ ተቀዳዳማዩ ተቀዳደምቲ ኣብዛ መድረኽ ካብ ዝሽፍኑ 157.8 ኪሎ ሜትር 85.9 ኪሎ ሜትር ዘጣሕ ጎልጎል እዩ። أبغى أقرأ إذا كانت إيرترامت كل يوم أبز رواندا أبز جمهورهم 27 مدرخات أبي ترانشات مدرخات مسقدة متعسرة بمكان والدوزا زيمو كابزي تحمشنا مدرخ عوتيون زر رواندا زحلف عمد 24 لقاديت لك كم زعلت شو عي مدرخهم أكايدون يرو نتا مدرخ دم أبال إسرائيل بريمير تيك إسرائيل أوي إتامان إنكورن تعويت اللان يرو نابز رواندا مستبتر قبام كابز اللو سانشات تقررمتي هنوكم البرهان مدكل يوبن إتوم أبز حدش نيود عمزنا 1 كيلومتر زويرهم أبز ودور تركبهم زلو تقررمتيهم هنا كلتش حن كلت 110 كيلومتر بمسوار أبقى نتكسر عن كله متكل دمه بشحن 800 إسران أبقى لا يترتاح تسريعهم أول جرمناويت كلوب بايكيد داويت يومانه أبز رواندا من مدرخ أو تقناتهم زي فول تقدر تيو استقدر ما يلوم عمتنا حمشة جزيون أبز ودرس ساتفعلو نظام مدرخ بيلجيماوي أبال لوتو ديفلوبمنت ميلان منتي كعوة الله بقدامنتكم حسي قريبو أبال هقرايت كانت إيرتراهينو كملورهان ما من تنسيعو عود مدرخ خمس تقامته تقدر ما ينيرو صوتا مسفلمة دحر حري كيلومتر أبال هقرايت كانت إيرترا رواندا ديدر مونيازه كاب عباي جلس كاتو غيرو مليو دحر 6 كيلومتر زرواندا ومس عباي جلس نبرقاق نبر 45 كايلتات أبريكو استقدر ماي أمنا جزي بساس 4 كايلتات دحرو مبل 57 ترتاه تسريعو زنبريو مزون نيلو معمد تساتفتي بدمر أبز رواندا شوعة 296 رواندا وين كساتفون كيلو مالو هولندا ويدغانتا ديفلوبمنت بيكنيكتا بعد مزن أستقررمتي نابز ودر لإخازل اتزن أس أبال ود 18 عامة 196 معلتات كخون كلو اتزن عبيد ما ود 10 عامة 95 معلتات نيو أما بالعسر 7 كيلومتر رواندا دير مونيانز عباي وجلن تفلاز نبرنا يجزيكاك ناب دقيقة 4 كاليتنا بصحوه أب تاريخ رواندا مرهو قدس داك ماينه مدرخ عود نقمز قب زنوها جزي حتته تقدر مايو مرهو ياب كتشن 10 تقلتن ناي مدرخ عود دحر مزقاو دحر شبش عامة 9 معلتاتنيو أب كتشن 10 شعتن داك مايا بوريم كديب كيلو أب 4 كيلومتر روانداوي مايك أوديها دو أفريقاوي دانيال ماتيوس أبال ميستارس غريخاوي نيكولاس زكليسن كاب عباي وجلن مليهم كاليت وجل مسريتهم أبي 25 كيلومتر منيانزا نكاليت وجل نايدقن 15 كاليتن نعبا وجل دما نايسس دقن 25 كاليتن نايجزي غاغان صيفولن نزر رواندا بخلت عوتات كروسن حيزوم دركبون كلت تقدمتيهم يتقدماينات نايل تسواقين خون كلو تخلاي دما رونداوي بالانس داياسين غايوم ابزه موت عبا وجل بهولنداوي كانتا ديفلوبمنت تيم بيكنيك تقلت نبرج ابساسن كلتن 6 كيلومتر ابز نبرتني عقب بتاو در رونداوي ديدر منيانزا قداماي بتاو شومون تنتوسيدو دحيروم أبلاز كاليت كوجل دما روانداوي مايك أو ديهوين دو أفريقا أو دانيال ماتيوسن بقدم تقتل بمتاهم شدشتان 4 نتبوسيدوم 4 كيلومتر منيانزه نكاليت وجل نايدقن 45 كاليتن نعباي وجل دما ناي 4 دقيقن 45 كاليتن ناي غزي غاغان صيفولن ابز رواندا يساتف كاب زلو تقدمتي 1.87 متر زقمتو ابال جرمناويت بايك اد فينزنت دولن اتي بقمتو زنوحه تقدمايو اب 55 كيلومتر كابلو تو ديفلوبمنت تيمن توتال انرجيز تواتو تقدمتن عباي وجل كولسوا جميروم نظام مدرخ كعوت الله تحت يتركب ابال بيلجمايت كلبلو تو ديفلوبمنت تيميلان منتين كاب كلتشن 15 دحر أبز كيلو 228 بصبتها ودر عباي بجلسة زوم برات أبتم 4 مسقدمت 10 بمكان ودر زازمه تقدم أيو أبصن 50 كيلومتر أول قدامي تقول روانداوي منيان زيا نكالي تقول نايد 10 كاليتن عباي بجل ما ناي 4 دقائق ناي جزي كان صيفولن إذا نايلو مدرك بتاريخ رواندا مبل 232 مدركها
ኣብ 72.6 ኪሎሜትር ኣብ ዝነበረት ናይ ነጥቢ ቅጽበታዊ ውድድር ሩዋንዳዊ ዲዲር ሙኒያኒዛ ቀዳማይ ብምእታው 8 ነጥቢ ወሲዱ ካብ ካልኦት ጉጅለ ደቡብ ኣፍሪቃዊ ዳንኤል ማቲው 6 ግሪካዊ ኒኮላስ ድማ ሳልሳይ ተርታ ብምሓዝ 4 ነጥቢ ወሲዱ ኣብ 76 ኪሎሜትር ምስ ስዕቦ ዝነበረት ካልኦት ጉጅለ ናይ 20 ካልኦት ኣድጋግ ጥራይ ዝነበሮ ሙኒያኒዛ ነታ ጉጅለ ክጽብያ መሪጹ ዝበለጸ ተቐላሳይ ናይዛ መድረኽ ግን ዝወስደሉ ኣይክህሉን እዩ ኣብ 84 ኪሎሜትር ሙኒያኒዛ ምስ ስዕቦ ዝነበረት ጉጅለ ተሓዊሱ ሕጂውን ምስ 4 ርእሱ ኣባል ቀዳሚት ጉጅለ ብምዃን ቀፂሉ ኣብ 85 ኪሎሜትር እዛ ቁጥራ ናብ 4 ቀረም ዘዕቤት ቀዳሚት ጉጅለ ምስ ዓባይ ጉጅለ ዝነበራ ናይ ግዜ ፍልልይ ናይ 3 ደቂቕን 20 ካልኢትን ኮይኑ ኣብ ቀዳሚት ጉጅለ ካብ ዝነበሩ 4 ቀዳድምቲ ዲዲር ሙኒያኒዛ ኣብዛ መድረኽ መበል 44 ናይ ሩዋንዳ መድረኽ ዘካይድ ዝነበረ ክኸውን እንከሎ ንዝተረፉ 3 ተቐዳድምቲ ግን እዛ መድረኽ ኣውሎም እያ ኣብ 105 ኪሎሜትር ቀዳሚት ጉጅለ ምስ ዓባይ ጉጅለ ዝነበራ ናይ ግዜ ጋግ ናብ 3 ደቂቕን 10 ካልኢትን ወሪዱ ኣብ 113.4 ኪሎሜትር ኣብ ዝነበረት ናይ ነጥቢ ቅጽበታዊ ውድድር ሩዋንዳዊ ማይክ ኣውዱህየ ቀዳማይ ኣትዩ 8 ነጥቢ ወሲዱ ዲኤር ሙኒያኒዛ ካልኣይ 6 ነጥቢ ደቡብ ኣፍሪቃዊ ዳንኤል ማቲው ሳልሳይ ኣትዩ 4 ነጥቢ ድማ ወሲዱ ኣብ ታሪክ ሩዋንዳ እታ ዝበዝሐ ናይ መድረኽ ዓወት ዘመዝገበት ጋንታ ሃገራዊት ጋንታ ብሽክለታ ኤርትራ ሃገራዊት ጋንታ ብመንገዲ ተቐዳድምታ 11 ናይ መድረኽ ዓወታት ሰኒዳ ኣብ 121 ኪሎሜትር ደቡብ ኣፍሪቃዊ ዳንኤል ማቲውስ ካብ ቀዳሚት ጉጅለ ኣብ ዝተረፈሉ ቀዳሚት ጉጅለ ምስ ዓባይ ጉጅለ ዝነበራ ናይ ግዜ ፍልይ ናብ 2 ደቂቕን 4 ካልኢትን ወሪዱ ጾታ ንኽዛዘም 28 ኪሎሜትር ምስ ተረፈ ደቡብ ኣፍሪቃዊ ዳንኤል ማቲውስ ብዓባይ ጉጅለ ተጎቢጡ ጾታ ንኽዛዘም 22 ኪሎሜትር ምስ ተረፈ ኣብ መንጎ ቀዳሚትን ዓባይ ጉጅለን ዝነበረ ናይ ግዜ ጋግ ናብ 2 ደቂቕን 25 ካልኢትን ቀኒሱ ኣብዚ ውድድር ይሳተፉ ካብ ዘለዉ ተቐዳድምቲ ቀዳሚት ናይ ፕሮፌሽናል ዓወቱን ከመዝግብ ዝነውሕ ግዜ ዝወሰደሉ ኤርትራዊ መትከል ኢዮብ እዩ መትከል ኢዮብ ኣብ ደረጃ ፕሮፌሽናል ቀዳሚት ዓወቱ ከመዝግብ ድሕሪ 5 ዓመትን 187 መዓልታትን ኣብ 2019 ኣብ ራብዓይ መድረኽ ዘርኢ ኢንዶኔዥያ እዩ ጾታ ንኽዛዘም 14 ኪሎሜትር ምስ ተረፈ ኣብ መንጎ ቀዳሚትን ዓባይ ጉጅለን ዝነበረ ናይ ግዜ ጋግ ናብ ሳላት ካልኢታት ወሪዱ ጾታ ንኽዛዘም 13 ኪሎሜትር ምስ ተረፈ ሩዋንዳዊ ዲዲር ሙኒያኒዛ ኣብ ዘትከዓሉ ሩዋንዳዊ ማይክ ሙዲሄን ግሪካዊ ኒኮላ ኦስን ብዓባይ ጉጅለ ተዋሒጦም ጾታ ንኽዛዘም 9 ኪሎሜትር ምስ ተረፈ ሙኒያኒዛ ንዓባይ ጉጅለ ናይ 4 ካልኢታት ጋግ አንፂፉላ ጾታ ንኽዛዘም 3 ኪሎሜትር ምስ ተረፈ ሩዋንዳዊ ዲዲር ሙኒያኒዛ ብዓባይ ጉጅለ ተጎቢጡ ጾታ ንኽዛዘም 1.8 ኪሎሜትር ምስ ተረፈ ሃገራዊት ጋንታ ብሽክለታ ኤርትራ መሪሕነት ዓባይ ጉጅለ ተረኪባ ኣይጸንሐትን ድሕሪ 800 ሜትሮ ቤልጅማዊት ጋንታ ሎቶ ዲቨሎፕመንት መሪሕነት ዓባይ ጉጅለ ካብ ኣግማል ቀይሕ ባሕሪ ተረኪባ ኣብ መወዳእታ ዝተኻየደ ሓያል ቅጽበታዊ ውድድር ንደቂቕ ድሕሪ ዝወሰደ ናይ ፎቶ ፊኒሽ ዳንነት ቻምፒዮን ኣፍሪቃ ሄኖክ ሙሉብርሃን ንውድድሩ ብ3 ሰዓትን 57 ደቂቕን 52 ካልኢት ምምዛም ዕዉት ቀዳይ መድረኽ ሩዋንዳ ኮይኑ ብሄኖክ ብናይ ቋሕስን ፍልይ ዝተሰዓረ እስራኤላዊ ኣባል እስራኤል ፕሪምየር ቴክ ሮቶም ተነን ፈረንሳዊ ኣባል ቶታል ኢነርጂ ሎሬንዞ ማንዚንን ድማ ካልኣይን ሳልሳይን ተርታ ሒዞም ሕንጻፅ ረጊጾም ሄኖክ ሙሉብርሃን መድረኽ ምዕዋት ስዒቡ ታሽዓይ ናይ ፕሮፌሽናል ዓወቱ ሰኒዱ ሄኖክ ሙሉብርሃን ኣብ ሩዋንዳ ናይ መድረኽ ዓወት ተጎናጽፈ መበል 15 ኤርትራዊ ተቐዳዳማይ ኮይኑ ኤርትራ ብዝሓድሽ ናይ ውድድር ዓመት ሳልሳይ ዓወታ ሰኒዳ እቶም ክልተ ዓወታት መንገዲ ሚልክያስ ማእከል ዝመጹ ዓወታት እዮም ብዘይካ ሄኖክ ሙሉብርሃን መበል 35 ተቐዳዳማይ ብዕድመ ዝነኣሰ ዓወት መድረኽ ሩዋንዳ ኮይኑ ሄኖክ በዛ ዝመዝገበ ዓወት 14 ናይ ዩሲአይ ነጥቢ ናብ ሕሳቡ ኣታዊ ገይሩ ሄኖክ ኣብ ሩዋንዳ ናይ መድረኽ ዓወት ክጓናጸፍ ንሳልሳይ ግዜ እዩ ዝተረፉ ኤርትራውያን ተቐዳድምቲ ዝሓዘዎ ደረጃ ምስ ንዕዘብ ካብ ዕዉት መድረክ ሄኖክ ሙሉብርሃን ግዜ ከይከስሩ ኣባል ባይክ ኤድ ኢልሃብቲ ኣብ 10 ኣባል ዩሲአይ ዓወት ኣማን መበል 15 ኣባል ባይክ ኤድ ዳዊት የማን መበል 23 ናታን መድሃኒ መበል 26 ናሆም ዝረኣይ መበል 27 ያፌት ሙልጌታ መበል 35 ዓወት ክብሮም መበል 43 መትከል ኢዮብ ድማ መበል 46 ተርታሒዞም ሕንጻፅ ረጊጾም ኣባል ፈረንሳዊት ክለብ ቶታል ኢነርጂ ፋቢያን ዱዌይ ብ4 ሰዓትን 1 ደቂቕን 40 ካልኢትን መሪሕነት ሩዋንዳ ተረኪቡ ቤልጅማዊ ኣባል ሎቶ ሚላን መንተን ብመዓልቲ በሊጹ ይስዕቦ ኣባል ቶታል ኢነርጂ ጆሪስ ዴልቮቭ ብሓንቲ ካልኢት ኣዲሕሩ ሳልሳይ ተርታ ሒዙ ዕዉት ቀዳማይ መድረክ ሄኖክ ሙሉብርሃን ብ10 ካልኢት ኣዲሕሩ መበል 12 ናሆም ዝረኣይ ብ20 ካልኢት ኣዲሕሩ መበል 28 ዩኤል ሃብታ ብ25 ካልኢት ኣዲሕሩ መበል 31 ዓወት ክብሮም ብ26 ካልኢት ኣዲሕሩ መበል 35 ዳዊት የማነ ብተመሳሳሊ ግዜ ዲሕሩ መበል 36 መትከል ኢዮብ ብሳሳ ካልኢት ኣዲሕሩ መበል 43 ናታን መድሃኒ ብ31 ካልኢት ኣዲሕሩ መበል 46 ዓወት ኣማን ብ42 ካልኢት ኣዲሕሩ መበል 52 ያፌት ሙልጌታ ድማ ብ50 ካልኢት ኣዲሕሩ መበል 55 ተርታሒዞም ናብ ካልኣይ መድረክ ሩዋንዳ ኣቅኒዖም
أبال ديفلوبمنت تيم بيكنيك بافل سومبيك ب4 ساعات 1 دقيقة 47 كاليتن مريحنة بلوس من سيزر رواندا تركبو أبال بايك إيدي يويل هابتا ب20 حرن كاليتات دحرو مبل 14 عود كبرون ب20 كاليتات دحرو مبل 15 يافيت ملقيتا ب24 كاليتات دحرو مبل 26 ترتحيزو بغانتا لوتو ديفلوبمنت تيم قدامي تقوينا تمرح الله عود مدرك هنوك ملو برهان زبلت أفريقيا وتقدر زرواندا قوينو يمرح الله أقرأت جانتا بشكل إرترا ب55 كالتات دحرا شوعي ترتحيزا نابكال أي مدرك زرواندا قنعا زرواندا سلوس إسرحهم شن لكاتي تقردمتي كابكي قال تبقيسون عموسان زازبوا 110 كيلومتر زرحك أتاود الدر كايد يوم نزغبركم سمعتنا نحدي حزني أزغربنا على توزينا سبورت إذا كتكتاتلو تصنحكم يوم أبزغ تصل مكتالكم أي تقارتون كالؤون سلزلو تنار بعد حقتات شير لايك كومنت سابسكرايب ويتللون ودحانكم